dehqon namefurishad bozora. Hamma vay biznesmeno. Men bozor va men mebaram. Agar 10 so'm optim tiyam va yo shishta 15 so'm mefurishad. Dehqon hech kasa firibgarda nametunad. Dehqon agar zamina firib tiyad, zamin hosil nametiyad. من oilaviy dehqon va tavallud shudagiman. Xudam ma'lumotam oliy. Men 20 سال همین maktabi xudamonda کار کردم. 2009 سال من زمین گرفتم 5 گهتر. بر وقتی بادرینگ میکاریم، پمیدور میکاریم، کارتشکا میکاریم. زمین گرفتیم. زمین اکو قرضش بسیار بود است. اتاس چند 1 گهتر $1000 تاس. چونکه وای سفوز بود اول موبا. همین اومدن از سالارکا قرضدار، دارو قرضدار گرفتگی همه زمینی همین وای چیزا تقسیم کرده داد. مثلا 5 گهتر باشه، 5 گهتر $5000 قرض دارد. اتاس نالوگ چنقه، از آب چنقه. همینه من قریب 2 سال همین قرض کم کردم، نالوگ بس بردم. شوهرم اگه 1998 گذشت. دخترچم 4 ساله بود، پسرچم 2.5 ساله بود. من یک خانه با همین خانم پاتالوگ نداشت. یک خانه داشتم. مکتب تا کار میکردم، 2 سال کار میکردم. بعد خانه با اومده زمین با همین یکم و حاصل با بادرینگ میکردم، دوم حاصل با زیل میکردم. 98 99 2000 سال زیلن همین 10 ساعتی با زیل میکردم. من همین 1 منوت بیکار نمیستادم. زمستان دا سلفه میپاشنم و درون سلفان دا یکم وشه میچینده و چکرده هر روز 200 تا 500 دانه و شبیتا میچیندم. بازار با اکم و یاردم میدادم. من چینده میدادم، اکم برده همین اوبتون سپرده و پلم آورده میداد. روز کار میکردم، شب فکر میکردم، پلم میکردم خودم. مثلا شب اگر ساعت چند میخیزم تا چنده کار میکنم، عبید چند، همین فقط مینوت به مینوت. یک اگر تا چاپق میکردم، همین چاپق با میدر آمدم، ساعت با نگاه میکردم. یک تا اگر 30 منوت تا چاپق کنم، دوم اگر تا 25 منوت با، سوم اگر تا 20 منوت با. همین خیلی من خودم و چی میکردم ده بیکار. همین من فقط همین ساعت قطعی منوت قطعی من حساب کتاب کرده گیدم. من اینتیوسیونی باغ تشکیل کردیم. نصیب باشه امسال حاصل به درآمد. تگش به 50 سوتیق به چیسنو کردیم. 30 سوتیق به کلوبنیکه کردیم. همین 5 سال شد که همین کلوبنی میکردیم. کلوبنیکه 28 سامان 30 سامانده ما میبروریم. چونکه آب و هوای ما گرمه. پیش میپزده. همین طبیعی زمینه چیز خالی نمیمونیم ده. چند باشه همین یک چیز میشنونیم. من لوبیتلسکی پروا افتشکول و این افتشکول با 91 سال من پروا گرفتگی. بعدش شوهرم بعد دادم یک تا ماشین و سیدن خریده داد. گفت که خیلی کهنه بود. اگه اینا یادگیری گفت بعد پولت زیاد شود گفت خیلی ماشین میگیری. بعد اینا 7 سال خرید کردم. بعد این با یک تا مرسیدس گرفتیم. اگه پول جمع کردیم. مثلا ما اگه مردک باشه بسیار وای چیز میکنه ده پول صرف میکنه. زنک چی میکنه؟ زنک جمع میکنه. نمینوشه وای چیز نمی سیگرت نمیکشه. جورا بازی نمیکنه. من خودم با خودم جواب میتیم با الله با. من دیگر رو با گپش با و چیزاش با گوش نمیکنم. چونکه من خودم با باور دارم. مثلا زنکم کار کند. همین مردک با نگاه کرده شیند نمیشه. زن و مرد یک جای کار کند که
мумкин ҳамин занака ёфтагиш ҳамин хонаш ба продукта масалан вай чиз барасад мардака як туй ба ёки ва як мошин мехӯра як хона месозад ё як ҷой ба як сол ба вай дамгирӣ мерад аку вай заҳира меша вай мардака ёфта аку биёр мехӯрам зане мемурам гуфта шинад ин намешад. Ман фикр мекунам як хел аз мардаку ман аё бисёртар ман кор кардагӣ. маълимора чанд қаша ҳамин биёед ман замин гирем гуфта ҳамин 5-6 кас як қартара ҳамин чӣ карда ҷудо карда гирифтемда. Иноям соҳибкора ҳозир хурсанд мега ки нақс шуда ҳамин вақташда бо бисёртар аку 2 гектар 3 гектар ҳамин хел замин гирифтам ва вақташда ина чӣ хел вай истифода мебарем вай чиз бо мактабда кор кунем бачаҳо кор мекунанд вақти бекорда рафта кор мекунем ёрдамчӣ мегирем гуфта ҳай гирифтагӣ ма ҳозир аку пишаймо ки ҳамин вақта мега ки бисёртар нагирифтем замин бисёртарша ҳамин шавқараш намемонад бовар намекунад лекин ҳамин аку вай маданият қафотар ман ҳамин хел фикр мекунамда бисёр мардаку аку мебахшед аз занакам бисёртар ғибат мекунад. Деҳқон ба қиин мактабдаям маош кам қиин сол бо сол қиин шудестай. Деҳқон вай нарх намекунад. Деҳқон намефурӯшад бозора. Ҳама вай бизнесмено. Ман бозор ва ман мебарам. Агар 10 сум оптим тиям ваё шишта 15 сум мефурӯшад. Ҳамин ҷояш ба шишта. деҳқон ҳеҷ каса фиреб карда наметавонад. деҳқон агар замина фиреб диҳад замин ҳосил наметиҳад. мо бояд худамона донем қарора чӣ кунем донем лекин инҷа камтар намедонам аз забон вай чӣ мекунам мушкилӣ мекашад ҳамин қонуно забон вай чизано хуқома намедонем барои ҳамин мушкилӣ мекашем. چیز گویا اگه چوب خودم نمیدونم وای کدام چیز گویا توغری میگیم ده چون که خودم نمیدونم حقوق خودمونه. مردکا با چیز گفتنی هم هستم که همه با خودشون با انصاف دیاد. اگر که منم مثلا 22-24 سال زنک خودش نخواست اگر نخواهد که هیچ کس مجبور نمیکنه. اول زن با انصاف دیاد. بعد مردکا ما باور کند. مثلا یک کس قطعی زندگی کنید همین 2 سال 5 سال با باورده اکو میدروید وقتی 50 ساله وای موند اکو باید ما زنکایم برابر حقوق داریم مردکو قطعی باور کند وای دلش وای تازه کند مردکو ما فقط همین روحی وای چیزا نبیند همین روحی نغزه هم یک وای چیز کند بیند زنکو را موند کار کند همین صاحب کار شود یا راهبر شود چون که 40% باید زنکو راهبر کار کند.